تيتماز نيك استاد ماك تو بو خونكو تور بو تخونكو لوكو سينيل بو خونكو تور مي سينيل اوتو بيتا هاد فورالان جيت باغي ني دي دم تا بو ني في باغي ني ديس ديزير السيليبيا اخشولو خير اخشو بريزا جابا موسى تيجو لما راجل دوما غيسيتو سامي لما بغونا غي سامي نكو مو بال ما اك Si jamais tu conduis le bateau, je t'emmène toi et ton ami pour le même prix. Mais moi, j'ai jamais conduit un bateau. Je sais même pas nager. Vous voulez nous faire mourir ici, en plein mer ?